وت گوشی تیلیا کن، من تیلیا کت، من پچ کت، درا تیلیا کت، من میاری کنم، من میاری کن، وش سرا ما ہمیشی تیلیا کتگ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ نمسکار، برابر ہے؟ برابر ٹیٹ ہیں۔ اچھا، ہم نے گونڈے آرڈر ہے بلیک گو۔ گوشان کا؟ یا یک میدہ ہے 5 کلو والا ہے۔ ہاں۔ پانچ کارٹون روگنا۔ دگہ۔ 4 کلو مسالہ ہے کا پکو ہے سموسہ ہے۔ دگہ۔ اچھا، کوٹیلا مسالے 2 کلو مان کن گو۔ 2 کلو کوٹیلا دگہ۔ اچھا، فی الحال ہمیش انگڑا۔ بشاریں۔ اچھا، پدا شاید جو راہ دیا گو، گڑا بلا دیم they گو نا۔ بشاریں۔ اوہو، اچھا۔ اچھا، واٹکا ٹیل ہستے نا؟ واٹکا ٹیل نیستیں، آ دکان ہستیں، بچکا بس راہ دیا ہوں بچکا۔ اچھا، پنچ دانا واٹکا ٹیل کا، دو سرسوئی مان کن گو۔ گڑا پدا بچکا بدے، گڑا دیم they گو۔ بشاریں۔ شر، مہربانی۔ شریف۔ ہاں۔ تو برو آ دکان ءَ شش ووڈکا ٹیلی ءَ سرسوئی ٹیلی بر حکیم دکان رسین۔ بل داتا گو نا؟ بل نہ داتا۔ بل وا سامان اب تو پچی دیم they نا۔ نمونہ۔ ہاں۔ بیٹا بھائی ٹیلاں زور تیلیا کن پدا گونا مان کن نا۔ درستا؟ درستا ہو۔ تیلیا کنی؟ جی ہو۔ برا مدد تیلیا کن بیٹا۔ سیٹھ، ٹیل تیلیا کتگاں، گونے کنی؟ آؤ بیٹا، گونے کن۔ چالے۔ گونیا یا آؤ۔ آؤ۔ نمونہ، بیٹا گونا بیار گو۔ آؤ۔ سیٹھ کجے کئی؟ بیا من کس کے سیکل گونے جاگہ کجا ہے؟ پشتا نہیں؟ آؤ شر رہے، پورا کار انجام دیاں کن۔ بیٹا گونا چہ تیل کش گوں بیار گوں لوگ آؤ۔ ابا، اے تیرا ہچ مان نہیں۔ درستیں حالیگاں بیٹا؟ چتو یک ٹونگ بی بی you. چتو۔ اڑے شکاراں چا نمونے گا۔ نمونہ؟ ہاں۔ تو اے تیل چون کتگاں؟ تیل میں تیلیا کتاں۔ من ترا گوشتا یہ تیلاں برو تیلیا کن، من نہ گوشتا کہ برو پچ کن، یک جاگہ بکن، تیلیا بکن، سرسو و واٹکا تو یک جاگہ تیلیا کتگاں۔ تو سیٹھ وگو تیلیا کن، من تیلیا کتاں۔ تو شومی ہے واللہ۔ او وا گوشت تیلیا کن، ہر چیزی منا میاری کن، تو وانا گو تیلیا کن۔ من ترا نہ گوشتا کہ برو یک جاگہ پچ کن، تیلیا کن، تو واقعی نمونہ ہی ہے واللہ۔ واسر شما منا میاری کن، تو وگو تیلیا کن، من پچ کت تو تیلیا کت، من میاری کن۔ من وا گوشے تیلیا کن، گوشے تیلیا، ہمیشہ تیلیا۔